वीडियो मुंगे तो आप किरानी से देख लेगा फिर कड़ी भी तो बाकी आप देख लेंगे ये भी तो बोल रहा है बहुत सर दिए जनरल यार गलत तरह का मैं क्या بالکل ایگزیکٹلی تبھی بھی بھوٹان ہو گیا نا شدلی الگ ساس کی شولا تاس تک ہم منگا ہوا پکچر نوری پری دے ویڈیو کوئی پکچر پری دا کوئی اور دی ببر سری تو دج دلت ہمت ہوئے استالویش پندرہ فٹ پورے دلتے واؤ رکھی پندرہ فٹ تو سوچ کا ونو گیارہ فٹ کو کمرے نو فٹ گیارہ فٹ اونچائی باندھ زبردست وسکارا شو ہاں